Bismillahirrahmanirrahim. Eşad. Ve ma yuhalif thiqetun fihil mela feşşadu. Şaz ve kabul vel mahfuz. Yani karşı şazê mahfuz heye, karşı münkerê maruf heye. Münker û maruf karşı istimal dikin, şaz û mahfuz. Ew hedîsa ku siqet tê de muxalifê cemaetê bike. Mela yani mele. Yani çend heba bike. Feşşad. Ew jê dibêjin şaz. Ev ya yekî gotiye. Yani muxalifê dibe muxalifê yekî jî bike. Ama ew ya jê ewtir be. Yani esas got tarif kine gotina muxalefetul meqbul limen huve ewla minhu. Muxalefetul meqbul limen huve ewla minhu. Yani adeden ew sifeten. Derece wan yek be qarşî di do bin tu yek bî. A te dibe şaz a wan dibe mehfûz. Derece wan ew be yani deheb bin qarşî yek be ama ew jê ewtir be. Jê jê adiltir be, jê dabittir be. Dîsa awî dibe şaz. Ya vîya jî tabî di ewê de yani usul usulciya di nav ewê de muhedisa de ve îspat tespît kiriye. Mesela dereceya Buxarî a pêş de ye. Ji a Müslim jî pêştir e. A Müslim jî ê xwe yê sunena pêştir e. Xwe yê sunena jî ê dinê mesela pêştir in. Ware yani ê ku mesela hatine zanîn. Gotine viya daha ew e. Wextê ku mesela em bêjin muxalefeta Müslim û Buxariyê çêve, ew ê a Buxarî bibe bibe mehfûz, a Müslim be şaz. Yani adeden ew sifeten. الشاذ هو الحديث الذي رواه الثقة ثقة رواية كيه مخالفا في المتن أو في السند مخالفته كيه متن أو سند دا من كان أرجح منه بيكي كو أو جي راجح تره بمزيد ضبط يا بلا ضبط أو جي جي چتره أو جي پیشاوی دایه خازی بروی چه هر دو یک هر یک بن أو كثرة عدد ياجي تو عدد وان زيادتر بن هو عدد وان زيادتر بن gerek اناس درجه وی دابن درجه وی دابن خو او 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 كيف پیشاوی نیست فهمت بقى؟ Evet. هذا التعريف هو الذي ارتضاه الجمهور جيري جوتيه أو جمهور قبول كي وإليه ذهب الشافعي فقول مسلم وقال ثقة في الملأ يشمل مخالفة ثقة من هو أوثق منه Hı. لأن الملأ إنما قدمت روايتهم لأنهم أولى بالحفظ والإتقان من الواحد يعني بقياسا إيكي أو كوجي قوة تبقى أوش كذا وري çünkü mele yani قياس قياس سري çünkü mele أولى بالحفظ والإتقان من الواحد وكذلك الواحد الأوثق أولى من الثقة ها أوثق بيش ثقة بيش وتسمى الرواية الراجحة كي وهي رواية الملأ أو الأوثقي يعني هاكو جماعات بي يجيكو دها واثق به تي تي نافضين محفوظة وتسمى الرواية المرجوحة وهي الرواية الثقة المخالفة يكون مخالفة كريه أو الرواية تيجي شاذة يعني ثقة جرى عضو ضابط من يعني ده حتى تام ضابط من جوي مثلا جيبوك إيه حسن يجيب كذا بني أو بكا بيجي مخالفة المقبولي ما نودي دو سلامتي بديك دو أو مخالفة المقبول من أولى منه تشتري يبقى حسن جي شازو حسن جانه شازو محفوظ وان جانه وقت تقول ثقة يعني وكا تام الضبط يعني عادو ضبط ثقة كي عادو ضبط حتى حد تباسي ضبطيش قلت تام الضبط وقت تام الضبط أنجا نف أي صحيحة دا مخالفة به حرب شازي أراس حسن داشي أو شاز أو شو مثال الشذوذ في السند بسبب النقص مثلا شذوذات السند ده بسبب كماي تقص كي يعني كي يكي كيم كي يكي تمام كي ما رواه الترمذي والنساء والنسائي وابن ماجه بنا رواية كنا من طريق ابن عيينة أوجي عن عامر بن دينار أوجي عن عوسجة مولى ابن عباس أزادي ليوية أوجي مولى ابن عباس عن ابن عباس رضي الله عنهما أن رجلا توفي على عهد رسول الله صلى الله عليه وسلم به İslam vefat کرد زمان پیغمبر صلى الله عليه وسلم ولم يدع وارثا توارثی تنب إلا مولا هو اعتقه ancak yeki hebu ye mevla ki hebu yani azatlı ki hebu Hı. bir azat kir bu fedefa'a Resulullah sallallahu aleyhi ve sellem mirasehu ileyhi ne var e babu mirasa vida uy tamam Hmm. Yani de mirasa vida evi ha da ipi azat kir tamam da da seydi yani. الموالاة مولى الموالاة مولى الموالاة وقد تابع ابن عيينة. Êzê mesela me got ev hedîs were hatiye. Were. وقد تكون مرفوعة شوية بحث فعل رسول الله وره وقد تابع ابن عيينة على وصله. لسر اتصال فيها متابعة ابن عيينة راكرية ابن جريج وغيره. نوري ابن جريج خيري أوجي وعوك ابن عيينة متصل كده عن عمرو بن دينار فلان ومتابعته ويكنا وخالفهم حماد. حماد ورينك ابن زيد فرواه عن عمرو بن دينار. ميزا ولور ابن عيينة أفيتي نوري أو كتشيكريه يعني نور سنة خصية عن عمرو بن دينار. وأنا برن فيها يحكي عن عوسجة ولم يذكر ابن عباس رضي الله عنه بل رواها ابن عباس يذكر نكيه فرواه عن عمرو بن دينار أو كان ابن عيينة أما أوزك ولم يذكر ابن عباس رضي الله عنه. ابن عباس بل رواه مرسلا. وديرك بيجي رسول الله رواية كتير. إذا طبعا الفير أساس تمام يعني الجورا ظاهري ويت ابن عباس صحابية بأساس فانا صحابي ده ناين أو كرن. بدوية يعني فيها درفاي صحابي فيها فيها كم مثال قوي مثال يعني مثلا وانا مثبت وانا ispat kine وانا via ispat nekiriye rivayeta vana avya avan ve mahfuz avya beşaz. Yani ama yoksa zaten ev tesir nake yani kesin ku İbn Abbas be hatta avetin İbn Abbas be zaten sonra ötün İbn Abbas da sahabiye. Tamam. ومما تقدم في حكم الدرس يتضح تتكبر أن حمادا انفرد برواية مرسلة. Demek ilk mursal rivayet ki Hamade. وخالف رواية ابن عيينة وابن جريج وخالف رواية ابن عيينة وابن جريج وغيرهما مخالفة وان أنية ورواية الموصول أو متصل أول وكان ما جو أما problem لفر أساس أوي ده تنه. Yani sadece bu misal ebde filmi yoksa bir şey İbn Abbas be sorun tüne. فرواية حماد شاذة يعني في اعتباري رواية حماد شاذة ورواية ابن عيينة هي المحفوظة أو محفوظة. من كل من حماد بن عيينة ثقة. حرب هذا ثقة. أما أري. أو فيك أوبر. أو فيك أوبر. تمام. ومثال الشذوذ في المتن بسبب زيادة بسبب زيادة جهبة. ما رواه مسلم عن نبيشة الهذلي قال قال رسول الله صلى الله عليه وسلم رسول الله قلت أيام تشريق أيام أكل وشرب أيام تشريق طبعا حجيرة. أيام أكل وشرب يعني قال روشي نجر ومش حجيرة. فإنه جاء من جميع طرقه هكذا. طبعا دوري هذه أيام التشريق أيام أكل وشرب. ورواه موسى بن علي. موسى رواية كريا بالتسخير بن علي علي بن علي بالتسخير قلت ابن الرباح عن أبيه باب خو مش علي. نوري شو علي شو علي. أوجع عن عقبة عن بن عامر رضي الله عنه بزيادة يوم عرفة. إجا زيادة متنيها. مثال في المتن بسبب زيادة متني ده. أو ند السند أو بزور سند. تمام. قلت بزيادة يوم عرفة. قلت أيام التشريق أيام أكل وشرب. يوم عرفة أيام الشيخ في يوم عرفة ويوم عرفة. أيام التشريق ويوم عرفة. demek ki var ya يوم عرفة ويوم التشريق. في عرفة أيام التشريق بس عرفة هنا. يوم التشريق أيام إيه أيام عيدنا. نوري عرفة إفر عيدين. فحديث موسى شاذ لمخالفة الجماعة بتلك زيادة. حديث موسى بن علي شاذ مخالفة وأنا مجهور ما قلت رواية ما تنه. تمام. أما يعني فان في الورد بيجي كما ذكر ذلك في مشروع الألفية العراقي وقديم القصاني وغير ذلك. وقال السخاوي شاء أنه قد صحح حديث موسى هذا ابن خزيمة وابن حبان والحاكم وقال إنه على شرط مسلم. وقال الترمذي حسن صحيح وكان ذلك لأنها زيادة ثقة غير منافية لإمكان حملها على حاضر عرفة. ونقل ذلك إلى القصاني في المقدمة. ميزة أيوة أنا ورا إلى ده مجبوري ذات مو أوجد بيجي. يعني أنا ميزة فيها مطلق بيجي أنا يوري بيجي زيادة ثقة مقبولة. زيادة ثقة مقبولة. يعني وقت يكون من زيادة ده منافع مخالفة تنه به مقبولة. كاد مثلا فيها منافع مخالفة تنه يوم عرفة ده مخالفة تنه السنة دي ده مخالفة تنه يعني أصلا قال السنة دي زيادة ثقة مقبول به. ثقة بيفتي تالي خاطر بلا قارشيوي أو سخ بشي. تمام. يعني زيادة مثلا يكي آويتيه يكي إثبات مسلم مقدم على نافي. Wextê siqet bi pêvtir ne lazim e ewseq be. Ev ya yanî ev ya yanî hinkî gurişê ne pir ew in. Yani ê ziyada siqetê de viya mutlaq qurê ne pir meqbûl e. Yani ziyada siqetê mutlaq qebûla wê jî ne pir meqbûl e. Û tu rabî mesele ê ku tu hema bêjî işte ziyada siqetê de ya jî mesele erê ziyada siqetê de tu rabî hema di cî de şaz û mehfûzê ew bikî û gulamê bikî ew jî ne pir meqbûl e. Kirine sê ew. Ziyada siqetê kirine sê qisim. Gotine ziyada muxalif heye a ew ya hukmê şaz û mehfûzê de ye. A muxalif. Yani yok cem ne mümkün be, cemay ne mümkün be. O ziyada ne muxalife weka mesela yo marifet eklemiş ki muxalifet tune, çiki ne eklemiş ki. Ew ya gotne gotne meqbule û a beyne beyne heye. Beyne yani weka mesela radbe taksis dike. Weka taksis dike. Ew ya jî ke qebûl ke qebûl neke. E were ileride. Ve min zalike eyden saj fi ma ca fi hadisi wefdi Abdülqeys heyeta Abdülqeys enne nebiye sallallahu aleyhi ve sellem emerehum bi erba'in ve nehahum an erba'in. Got şimdi Resulullah em hatin cemê Resulullah emrê me kir bi çar tişta û nehiya me kir çar tişta. Emerehum bil imani billahi vahdehu. Emrê wan kiribe bi imanê. İmanê bi Xuda tenê wî bînin. Qala û ji wan re gotî etedrune mel imanu billahi vahdehu. Gotin ew zanin îmana Xweda tenê çi ye? Qalu Allah ve Resûl e'lem. Tabî ew wefd yanî ew heyet gotiye Xweda û Resûlî çêtir zanin. Qale şehadetu en la îlahe îllallah ku me şehadetê de ji xeynî Xweda Xweda tunen û Muhammed sallallahu aleyhi ve sellem pêxemberê Xweda ye we îqamus sala me limêj bike we îtauz zeka me zekatê bide we siyamu remedan roja remezanê bigire we en tu'tu minel mexnemî el xumuse wextê xenîme ketin destê we ger hûn xumisê bidin îmam. Yani wextê Resulullah dadina Resulullah, Resulullah jî artıq li ew li ew dikir xumsa xumsê ji xwe re dîşt û êdinê jî da feqîr. فذكر الحافظ الحديث تمم الحديث فذكر الحافظ ابن حجر والعلامة العيني في شرحهما ابن حجر شرح خو فتح البارية أما الشرح شرح بيقول شرح مطلق أوي نوري وعيني جي عمدة القارية عمدة القارية نا عيني عمدة القارية نه عمدة القارية يعني عمدة القارية عيني في شرحهما شرح خدا قلتنا أن هذا الحديث قد أخرجه البخاري ومسلم ومن استخرج عليه. قلت ذي حديث ميزة بخاري جي رواية كريا ومسلم جي وإيك استخراج سروان كده. هذه مستخرجات وان هنا. يعني رابونا مثلا حديث وان ده بسنة دوان رواية كده استخراج أو. Ne müstedrek, müstedrek yani ku ser wan gotin muxalifê şertê wan in û wan negirtiye wan ser wan zêde kiriye. Viya eyne wê hedîsê bi senedên din îsbat kirine. Ne ji terîqa wan. Ve Nesai ibn Xuzeyme riwayet kirine ve lem yezkur ehad minhum el hecce. Kesî behsa hecê nekiriye. Di vê riwayetê de hec tune bû ne were. Hec Ramadan û hec û hecul beyt tune bû. Ê. وأجاب كل منهما عن رواية البيهقي في السنن الكبرى إجا فانا تف جواب دانه نوري وأجاب كل منهما عن رواية البيهقي. ها ابن حجر وعلامة عيني قلت جوانات بيجي تمام شو كركية وأجاب كل من ابن حجر وعلامة العيني أن عن رواية البيهقي رواية البيهقي جواب دانه أو شيء السنة الكبرى البيهقي السنة الكبرى. صغرى شيء كبرى شيء التي جاء فيها وتحج البيت. دود أو هي ولم يذكر فيها عدد. دود عدد نبوتيه مثلا أربعة. أربعة تنه تدي بيجي بيجي أربعة فيها زيادة شيء نابه أو تجي عدد تنه. ها؟ يعني ونقول يعني مثلا أمرهم بأربعين ونهاهم عن أربعين عدد نقول يعني نهاهم أمرهم بأشياء ونهاهم عن أشياء. وتشكوري فهمت كين؟ إجا أجابوا وأجاب كل منهما بأنها شاذة رواية شاذة. قلت رواية بيهقي رواية شاذة. حالبكي وزيادة سقطي وطي سقط به فيها جنة مخالفة فيها جنة أصص مقبولة. تمام؟ ثم ذكر الحج بأنه جاء في رواية في مسند الإمام أحمد ذكر فيها الحج وأجاب عما لو قدر أن ذكر الحج محفوظ وليس بشاذ. جاء عما لو قدر بأن أن لو قدر أن ذكر الحج محفوظ وليس بشاذ. وأبو محفوظ. إيه. وراح demek ki cevap gere ser gotiye ku ne muhalife ne muhalif beş xo zaten ناي gotin şahsiyet. المحفوظ هو ما رواه الملأ أو الأوثق مخالف لرواية الثقة. جاء أكو مقابل شاذي موثوق محفوظ مقابل شاذي. جاء أكو ملئي يا جماعتي يا جاء أوثقي مخالف رواية الثقة بزيادة من بزيادة مخالف به أو نقص يا بزاخ في المتى وفي سنة متى أصلا عين ببيجن يعني أو زيادة مخالف به. كنا مخالف به قال لك قبول كريه. Nexse bine şaz û mehfûzî. Hukm şad ennehu merdûd la yuhtecû bî nabe delîl ve innema el-huccetu bi muqabilî huve mehfûz. Haşta wê huccetê. Em diçin? Nasıl? Sekinin. Nasıl? Ve axiru da'wana enelhamdülillahi rabbil alemin.